رسول الكريم بسم الله الرحمن الرحيم إياك نعبد وإياك نستعين تكون مخي زمان في سكس إذا كنت مشرانو نوجوانانو كشرانو السلام عليكم داغين أستاذو رسول وزارة جناب محمود خان شکریہ لکم داغین بعد وفاقی وزیر مراد سعید صاحب شکریہ لکم سابقوں تذکر نیم سے 2 میشت پر چھوٹے انشاءاللہ کے نظام واپس آئیزی نو داغین بعد پیاد امینے سلیم الرحمن صاحب فضلی حکیم صاحب محیب اللہ خان شرابنیات شرابت صاحب او دٹول مدگر جسو پسکل داسی راغول شکریہ لکم تفسول دا پتر اجتا زمان جنسی را اختی ماتا سویچ دا جلسہ بسرین کی وزیر اعلیٰ پی کے 6,9 ارب روپے فنڈز پر مختلف محکموں پر ذریعہ بندی وغیرہ دے تول تاستہ لگی دے دے زمان خیال نشتے جی پر پی کے 6 کی دیسی وغیرہ منصوبہ پاتی چاہتمون وزیر اعلیٰ سے برٹیمان وکو نو دا وزیر اعلیٰ سے کہوں گا ما چی انشاءاللہ روانائی جلسہ چی پتی کے مستان ریس ڈیمان نگو داغیر وزیر اعلیٰ جی کہا مختلف ڈیمان کہو دے جوڑا پاتی کری ندا ہمیشہ جی مقصوری دی دی عوام چی سب مسائلو ما تاسو دلوری دی تاسو باغی کی بلا اوزا بلا ججک چی گئی تاسو باغی کی ڈائریکٹی ہوئی شکری دی او تاسو آغا کامون کری دی نن چی کمی ابتداگانی وشوی دا ساک ارب روپو زمون دا سوات ایکسپریسوی ابتدا وشوا پا 75 سال کی تاسو دا پندرہ چی دی ٹھولو پاٹو حکومتو نکری پا 75 سال کی خوصاک ارب روپی سوات تراؤڑا دیل لویا خبر دا حسین دا دی بنی وی پا 75 سال کی نی راوڑی چکا منم یا تاسو دا سوات ایکسپریس میں ابتدا وشوا دا غیر آباد دا ٹول نغر پراجب دا بریکوٹ دا پارا جزیم آغا شپیدہ و ارب دا ام سیوا دے آغا دا بریکوٹ اسپتال دا پریشن دے او دا غیر ریکنسٹرکشن دے باقی بندی ام شکریہ دا کھو دا سوات ٹول عوام خصوصا دا پی کے 6 او خصوصا دا بریکوٹ تحصیل چی کم از کم سوائے لاکھ آبادی دا او دا مو دا پارا ٹول نغر اسپتال دا غیر نوٹیفیکیشن گوال نزو خصوصی شکریہ دا کھو دا غیر آباد بیازو دا 10 کروڑ روپو چینن بلد کما دا بابی سوات بابی ادیان ابتدا وشوا دا غیر شکریہ دا کھوما دا غیر کام روان دے دا غیر ابتدا وشوا باقی شکریہ دا کھوما دا غیر علاوہ دا یونیٹی یونیورسٹی ابتدا وشوا انشاءاللہ زمون دا بریکوٹ تحصیل چی سنگر نوجوانان دی آغا صحابہ یونیورسٹی تزی او ما خام اخبر مون پلان اخبر کول تشمیر رجی انشاءاللہ نو دا کون اغا پراجیکتو دا دین ایلاوات آشتا پتر دا پلا وستی کم زمونگا دا بایپاس روڈ کمپلیٹ شو زمان کارون ندی حسین سیب سیب دا پینزو پراجیکتو ابتدا وکلا نو دا دی تنقید خلقو دا پارا پولس سواد دا ترقائی دا پارا دا یودولی کارون ندی بدی بندی مونگا دا سیب سیب شکریہ دا کو صرف یو اغنیمان نرے دا وڈی گرام پر نوگرام دا خلقو دا پی ایچ او آدھے سیکون سیم سیب باقاعدہ ڈائریکٹیوی شکریہ بدی اے ڈی پی کے شاملی سیم سیب بدا اس طرح مخبر ہوئی حضور چی دا ڈیمان نرے دا مخ کی کمیٹمنٹ شہر ہے نزو استاسو دا پوری شکریہ دا کوما خصوصاً دا دی تحصیل او خصوصاً دا تحصیل با بزرگ چی دبا کم یونین کونسل دی او بیا دا کمال تحصیل چی دبا دوزا باخیل یونین کونسل دے چی پاپانی اکثریت بندی پاکستان تاریخ انصاف دریوان چرمینان چی اغا کامیاب را نزو استاسو دا پوری شکریہ دا کوما او یوزن بیا تاسو ثابت کرا چی انشاءاللہ پی کے 6 یو منظم جماعت دے پاکستان تاریخ انصاف تنظیم دے پی کے 6 کی اور الحمدللہ بریشا غنی غنی تنظیم ملی دی او دا دی خبر ثبوت دے جنن تاسو تقریباً دا 3 بجو ندتے کی بدی اسٹیڈیم کی نا سے او تاسو انتظار کوئی زو دیر زیاد استاز شکریہ دا گو دا سیم صاحب شکریہ دا گو دیر امانہ انشاءاللہ موز بکاو دا کم از کم دا وہ بجو پر موز کی گی او انشاءاللہ تاسو بدمرات صاحب او تاسو بعد دا سیم صاحب پولی خبری آولی دا امپورنٹ حکومت خیاب او دا پولی خبری بتا ہو گئی ما صدقنا ٹیم نشتے زود پولی ٹیم وقت سیم صاحب تا مرات صاحب تا والسلام اللہ خالہ و بات ساتھ ہے